یو ایس ایس آر، یونین آف سوویت سوشلسٹ ریپبلکس، اے چی یے؟ چچو ملکانی اتحاد ایں؟ بیایت مرچی ایشی بارہ ءَ من یک چمشانکے دیاں۔ من آں شمئے مہماندار عبداللطیف شاہ۔ اے مراگش انت، اے دنیا انت۔ مرچی منی سرحال انت یو ایس ایس آر، بزاں سوویت یونین۔ سوویت یونین کجام ملکانی اتحاد انت؟ چچو ملک ایشی توکا ہوار انت اور کجام کجام ملک اور کجام کجام ٹیمبا سوویت یونین ءِ اے لڑ ءِ توکا ہوار بیتگ انت، تو بیایت دلگوش کن ات۔ 1917 ہما ٹیم انت کہ سوویت یونین ءِ توکا روس ءِ بادشاہت ءِ بزاں آخری سال انت کہ روس ءِ توکا بدامنی، بے روزگاری، پریشان حالی، مردم تنگ دست باں، تو گڑا ہمے ٹیما ولادیمیر لینن یک انقلابے چست کنت، آئی ءَ را ما گوشیں اکتوبر ریولوشن۔ 1917 ولادیمیر لینن ءِ ریڈ فورس بزاں سہریں دریس والا گروپ اور بادشاہ ءِ بزاں اسپیتیں دریس والا گروپ، اشانی درمیان ءَ جنگ و جدلے بیت، وت موتا کشت و کون بیت۔ تو اے یک انقلابے چست بی، ایشی ءَ را ما سول وار گوشاں۔ اے انقلاب تاکہ 1922 ءَ برجم داری، تو 30 دسمبر 1922 ہما سال انت کہ روس ءِ بادشاہت خلاص بی اور سوویت یونین ءِ بنشت ایر بی۔ سوویت یونین ءِ بنشت ایر کنوکیں ملک چار ملک بنت، بزاں کہ روس ءِ جند بی، بیلاروس بیت، یوکرین بیت اور ٹرانس کوکیشین ءِ مطلب اسٹیٹس، ریاست بنت۔ تو اگر ما اے حساب ءَ بچاریں تو بنیادی ایر کنوکیں ملک شش بنت، پرچا کہ اے اگر ٹرانس کوکیشین اسٹیٹ ءَ ما بزیریں تو ایشی توکا آذربائیجان کیت، آرمینیا کیت اور جورجیا کیت۔ سے ملک اے باں، بیلاروس، روس اور یوکرین، سے ملک اے باں، تو بنیاد ءَ ششیں ملکاں گوں سوویت یونین بزاں یو ایس ایس آر ءِ بنگیج بیت۔ 1924 ءَ سوویت یونین ءِ لڑ ءِ توکا دگہ دو ملک سنٹرل ایشیا ءِ ہوار بیت، تو گڑا اے تعداد استیں ہشت بیت۔ پدا 1929 ءَ تاجکستان کہ وھدے ہوار بیت، تو اشانی تعداد بڑی، بلے پدا 1936 ءَ دگہ دو ملک بزاں ازبکستان و قزاقستان وھدے کہ سوویت یونین توکا ہوار بنت، تو اشانی تعداد 11 بیت۔ بلے 1940 ءِ توکا استیں سوویت یونین ءِ ملکانی تعداد 15 بیت، پرچا کہ لاٹویا، لیتھوینیا، استونیا، بالٹک ریجن ءِ توکا بالٹک سے اسٹیٹس کہ ہوار بیت اور آخری ملک جو مالڈووا بی، آ بھی ہوار بیت۔ تو اے پیما روس ءِ استیں 15 ملکانی یک اتحادے بنی، تو ایشی نام be U S S R. یک انچیں مزنیں ملکے، یک انچیں مزنیں اتحادے قائم بیت کہ سرزمین سرا ایشی ءَ چہ مستریں اتحاد نہ بی۔ پرچا کہ اگر ما ایشی ءِ زمین ءَ بچاریں تو 2 کروڑ 24 لکھ کلومیٹر زمین سرا قائم بیوکیں دنیا ءِ توکا یک مستریں ریاست، یک مستریں ملکے بی سوویت یونین، تو دنیا ءِ واسطہ مطلب یک خطرناکیں صورت اختیار کنت۔ تو 939 ہما سال انت کہ دومی جنگ عظیم بندات بی۔ پرچا کہ 939 ءَ دومی جنگ عظیم کہ بندات بی، 945 ءَ دومی جنگ ہلاس بی۔ دومی جنگ عظیم ہما انت کہ جرمنی ہٹلر، کہ جرمنی ہٹلر بی، اے جنگ ءِ بنیاد ءِ سبب بنی۔ بلے ایشی ءَ چہ یک سالے پیسر ما چاراں کہ سوویت یونین 939 ءَ جرمنی ءِ گوما یک معاہدہ کنت، نان ایگریمنٹ، تب نان ایگریشن ٹریٹی، کہ ما یکی دومی گوں نہ مڑیں، جنگ نہ کنیں، تو اے معاہدہ ءِ مطلب مول و مراد ہمیش باں۔ بلے پدا 2 سال ءَ چہ بعد وھدے کہ دومی جنگ عظیم کہ بندات بی، دومی جنگ عظیم ءِ توکا استیں جرمنی یو ایس ایس آر ءِ سرا حملہ کنت، گڑا روس سرپد بی کہ تو منی معاہدہ پروشت۔ تو روس پدا اتحادی ملکانی گوما، بزاں برطانیہ و فرانس ءِ گوما ہوار بی، امریکہ ءِ گوما ہوار بی، پدا ارش کنت جرمنی سرا۔ تو اے وڑا استیں دومی جنگ عظیم خطرناکیں صورتے اختیار کنت۔ 945 ءَ استیں جنگ ءِ خاتمہ گوں جاپان ءِ سرا وھدے ہیروشیما اور ناگاساکی ءِ سرا کہ امریکہ دو بمب دور داشت، 9 اگست و 6 اگست ءَ، تو اے جنگ ءِ و خاتمہ بیت۔ دنیا ءِ سرا دومی جنگ عظیم ہلاس بیت، جرمنی پروشی، جرمنی دو ٹکرا بیت۔ پرچا کہ مغربی پٹی یا ویسٹرن سائیڈ برطانیہ و فرانس و یورپ ءِ نیمگا رو، جبکہ مشرقی رودرتکی سائیڈ مشرقی جرمنی گوشگ بیت، ایشی ءَ روس قبضہ کنت۔ پدا بھی امریکہ ہمے سوچگا لگیت، پرچا کہ دومی جنگ عظیمہ دنیا ءِ توکا دو مزنیں طاقت دیم پہ دیما، دو خطرناکیں طاقت دیم پہ دیما۔ تو اے ہمے خطرہ محسوس بیت کہ نی دنیا ءِ توکا دو بلاکاں، یکے ویسٹرن بلاک، یکے سوویت یونین بلاک۔ تو امریکہ اے خطرہ محسوس کنت کہ چو مہ بیت کہ باندا روچ جرمنی ءِ نام سرا پر امریکہ، U S S R, Soviet union, برطانیہ و فرانس سرا حملہ بکن تو امریکہ استیں اے ملکاں گوں ہوار یک اتحادے بنائینی، آئی نام بی نیٹو، NATO، NATO. تو روس نیٹو ءِ بنگا گوں ہمے ماریت کہ اے تو منی خلاف ءَ یک اتحادے بنت۔ تو 955 ءَ روس استیں مشرقی یورپی، رودرتکی یورپی ملکاں گوں ہوار، آئی ءِ توکا استیں بلگاریا بی، یوگوسلاویا کہ مرچی باندا پرشتہ خلاص بیتا، یوگوسلاویا بی، اور دگہ لتیں کسانیں ملک با اشاں گوں مل کے یک اتحادے بنائینی، اشاں گوں یک جاگہی ءَ وارسا پیکٹ بنائینی۔ اشانی مول مراد ہمیش اگر باندا روچ نیٹو ءِ فورسا سوویت یونین سرا حملہ کت تو وارسا پیکٹ ءَ گوں ہوار ای ملک استیں آئی ءِ دفاع کناں۔ بلے امریکہ ءِ اور سوویت یونین ءِ جنگ برجم انت۔ آ مطلب مقابلہ جاری انت۔ 957 ءَ سوویت یونین اولی رندا انسانی تاریخ ءِ توکا خلا ءِ توکا، مطلب اسپیس ءِ توکا وتی یک سیٹلائٹ لانچ کنت۔ امریکہ ءِ واسطہ یک بلائیں نشانی بیت کہ بھئی روس دیما شت، روس ءَ دنیا ءِ سرا وترا منیت، سائنس و ٹیکنالوجی ءِ دیما شت، آئی ءَ وترا منیت۔ نی امریکہ کجا نندی؟ امریکہ وتی کوشستاں جاری کنت، کوششاں برجم کنت۔ تو ایشی ءَ چہ علاوہ بھی دوئیں ملکانی درمیان ءَ ایٹمی دھماکہ پہ دھماکہ، دھماکہ سر دھماکہ بھی مقابلہ جاری انت، میزائل جاری انت۔ تو 969 ءَ امریکہ استیں اولی رند ءَ ماہ ءِ سرا وتی قدم ءَ ایر کنت و دنیا ءِ دیما وتی ہمے پیش کنت کہ من بھی سوویت یونین چہ کمتر نہ آں۔ بلے چونکہ سوویت یونین یک مزنیں اتحادے بی و مزنیں 15 ملکانی یک مزنیں لڑے، مزنیں اتحادے، تو ایشی قائم و دائم دارگ، ایشی سنبھالگ باز مشکل بی۔ ملک معاشی طور پر، کاروباری طور پر، مطلب زوال پذیر بیت، کمزور بیت، بے روزگاری عام بیگ لگیت۔ ہمے اتحاد کہ سوویت یونین توکا شامل بنت، اے اتحاد بھی بیزار بنت کہ مئے توکا بے روزگاری آئیگیں، مئے آسراتی مارا ملگا نہ ایں، مارا آسراتی رسگا نہ ایں، مئے مردم پریشان حالاں، تنگ دستاں، تو ادا بے چینے پیلی۔ بلے اے دور توکا من گنداں کہ سوویت یونین مستریں غلطی ایش کنت کہ 979 ءَ افغانستان سرا ارش کنت، افغانستان ءَ وتی قبضہ توکا کاری۔ افغانستان ءِ قبضہ سوویت یونین ءِ مستریں غلطی بی۔ اگر افغانستان سرا ارش مہ کتیں سوویت یونین ءَ، تو مرچی بلکیں سوویت یونین کجام بھی شکل ءَ قائم ات، بلے افسوس کہ روس ءَ افغانستان سرا حملہ کت۔ تو اے حملہ ءَ چہ بعد روس ادا پست۔ پدا سوویت یونین ءِ لیڈرز ءَ مارت کہ نی ما کمزور بیگیں۔ تو ہمے توکا 985 ءَ میخائل گورباچوف وھدے سوویت یونین ءِ لیڈر کہ بنت، تو ایشی ءَ چیزے تبدیلی آرگ ءِ کوشش کت، جہد کت کہ اگر ما اے تبدیلیاں، اے چینجزاں میاریں تو سوویت یونین ءِ بچگ مشکل ایں۔ آئی ءَ چیزے ریفارمز آؤ، گلاسنوسٹ، لہتیں سیاسی تبدیلی آؤ، مردماں کمو آزادی دا، مردم گپ کت کناں، پیسرا گپ کت نہ کتگ ات، مردم تنقید کت کناں، کریٹیسائز کت کناں، پیسرا مردمانی واسطہ کریٹیسائز مشکل ات۔ اے سجیں آزادی داتاں کہ مردم یکی دومی بارہ گپ جت کت کناں، اور کاروبار حساب ءَ اجازت داتے کہ ہرچ مردم بلوٹی کہ الگ کاروبار بکن، آئی را اجازت ایں۔ سرمایہ دار نہ دنیا توکا دعوت دیگ بیت کہ بیایت روس زمین شمے واسطہ پچیں، سوویت یونین دروازگ پچاں، بیائے کار بکنے۔ ینچیں ریفارمز و تبدیلی تا تاکہ روس اور تاکہ سوویت یونین برقرار بہ بی، بلے دیر گوستگ ات۔ اور دومی آئی ءَ ہمیش ات کہ ما دگہ ملکاں گوں ایگریشن نہ کناں، تو ہمے پالیسی ءِ تحت ءَ روس ءَ استیں افغانستان ءَ چہ وتی فوج ءَ را کشت۔ روس ءَ استیں 89 ءَ سوویت یونین ءَ افغانستان ءَ چہ وتی فوج ءَ را کشت، بلے دیر گوستگ ات۔ آپ چہ سرا گوستگ ات، ہبر چہ الوتا گوستگ ات، نی سوویت یونین ءَ چارت کہ نی سنبھالگ نہ بی، پرچا کہ 89 ءَ چہ پیسر 88 ءَ سوویت یونین ءِ بلاک ءِ توکا استے یک استونیا نامیں ملکے کہ استونیا نامیں ملک ءَ استیں وتی آزادی اعلان کت، آئی ءَ وتی جھنڈا اعلان کت، آئی چہ اے لڑا چہ پرشت۔ 89 ءَ دگہ آذربائیجان اور دگہ یک ملکے کہ ہمے لڑا ہوارا لاٹویا، ایشی ءَ بھی وتی آزادی اعلان کت۔ سن 90 ءَ دگہ بازیں ملکے ہوار، بلے 26 دسمبر 991 ہما آخری روچ ات کہ سوویت یونین ءِ جھنڈا آخری رندا دنیا ءَ دیت۔ سوویت یونین ءِ نعرہ، آئی ءِ سلوگن، آئی ءِ نعرہ، آئی ءِ مطلب ترانہ آخری رندا استیں دنیا ءَ گوش داشت، بلے دومی روچ استیں دنیا ءِ سرا 15 ملک قائم ات، 15 ملک نوکیں اتکگ ات۔ اے ہما ملک اتنت کہ یک ٹیمے سوویت یونین ءِ جان اتنت، سوویت یونین ءِ طاقت اتنت، سوویت یونین ءِ رعب اتنت۔ مرچی دنیا ءِ سرا الگ الگ ملک اتاں۔ آ ملک کجام انت؟ سنٹرل ایشیا ءِ توکا پنچ ملک، تاجکستان، ترکمنستان، کرغزستان، قزاقستان اور تاجکستان۔ اور کاکیشیا ءِ توکا آذربائیجان، جورجیا اینڈ آرمینیا۔ اور مشرقی یورپ ءِ توکا روس ءِ جند، مالڈووا، یوکرین اور ایشی ءَ چہ علاوہ دگہ استے استونیا، لاٹویا، لیتھوینیا، کل ملا کے سجیناں ما یک جاگہ بکنیں تو 15 ملک دنیا ءِ سرا مرچی قائم انت۔ ہما ملک اتنت، اے سوویت یونین گوما ہوار اتنت۔ مرچی دنیا ءِ سرا اے 15 ملکاں۔ پدا ایشی ءَ چہ بعد ہم اس کہ ہما وارسا پیکٹ کہ روس ءَ جوڑ کتگ ات کہ کدی بھی نیٹو مئے سرا ارش بکنت، اے استے من احتیاط کناں۔ تو وارسا پیکٹ ءِ توکا موجودہ ملک درو مرچی نیٹو ءِ توکا ہوار آں۔ یوکرین بھی ہمے جہدا کنگا انت کہ من بھی نیٹو ءِ توکا ہوار بباں اور روس استیں مرچی دنیا ءِ سرا قائمیں۔ پدا ہم روس ءَ بچار کہ روس دنیا ءِ توکا یک مستریں ملکے، بلے سوویت یونین ختم بیت اور سوویت یونین ءِ ختم بیگا چی بعد دنیا ءِ استیں دگہ یک رنگے ات اور مرچی باندا روس صرف یک ملکے طور پر قائم انت۔ اش ات منی پروگرام سوویت یونین ءِ بابت ءَ، یو ایس ایس آر ءِ بابت ءَ۔ گلیں سنگتاں، گلیں دوستاں، براتاں، من شمارا اجازت لوٹاں، منا مہلت بدیے، منا موکل بدیت، اللہ ءِ میار ات، دگہ پروگرامے ءِ ودار ءَ بیت۔